الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. يا الله تزوك سون خالق مالك فروردگار، يا الله سون فضل چبور سون كرم چبور جان رحمت چوشي پنی فضل کرم سویت یت مجمس نار خمتش نظر. یا اللہ یت مجمس مجھ جوان یمن ہدایت، یا اللہ مگن والست ہدایت، آنین کرن والین ہدایت، یمن بزرگن ہدایت، ماجن بینن ہدایت، یم گرن مز ماجبی دینس عزت سراش، دینس عصمت سراش، پاکدان نکل گتا، یا اللہ ہدایت نور کراتا، ولایت خاصا کراتا، پنن محبت کراتا، پنن معرفت کراتا، بدکاری نش نجات، بدلازم نش نجات، غلط تعلقات نش نجات، اکسیدنٹ نش نجات، گویلات نش نجات، تکبر نش نجات، مصیبت نش نجات، آزمائش نش نجات، آفات و بلیات نش نجات، لا علاج بیماری نش نجات، یا اللہ بیمار شفا، حاضر بیمار شفا، ہسپتال اندر یہ بیمار تمن شفا، گھر اندر یہ بیمار تمن شفا، ونکس یہ اکس ہمشہرس نش ان شاء الله تمس کر شفا، شفا کامل کر زتا، شفا عاجلہ کر زتا، مستمرہ دائمہ کر زتا، یت کا بیمار تمن شفا، یمن دوا ان خاطر کا تمن شفا، ہسپتال جو کھوکھڑے نش نجا، دوا نش نجا، یا اللہ کم دن ارمان مغفر، سانس مالس ماج مغفر، یمن جد تہن سای پوشنا، تہذر عمرن برکت یا، صحتس برکت یا اللہ، نانی بڑ بابا سو مغفر، یت کا رشتہ دار گزروم تمن مرشد قبر کر پر نور یا اللہ جنت الفردوس کر عطا یا اللہ پتر پم دن کر دستگیری اور مالن کر بردوش بے اولادن کر صالح اولاد عطا بے جوڑن کر صالح جوڑ عطا یا اللہ دلن مزم نیا خاجت تم کر پور یم نیا خاجت تم کر روا یا اللہ ایکسیڈنٹ نش نہ جا دوئلا تو نش نہ جا مصیبت و آفات نش نہ جا قرض داری نش نہ جا مرض نش نہ جا یا اللہ ناراضگی نش نہ جا یا اللہ مساجد کرو گابا مدارس کرو گابا اسلام نماز کن یا اسلام قرآن کن یا جوان کوڑن روش دینس عزت اسرا دینس عصمت اسرا یا اللہ سارنی چ اکثر گئی بین ہمشیر سانی معصوم معصوم یا اللہ زخ کر زخ داغ دا یا اللہ دینس دپٹا اسرا دینس فراق اسرا اللہ دینس پرد اسرا دینس پرد اسرا تم چیز بستر تراؤ تم چیز بطر تراؤ تم چیز پلو چھلو يا الله يا الله تيدس تزت تسرو يا الله تيدس تزت تسرو قولن كر باغ دام يا الله جمان بچاو گمرا قصد نشاو بیشتی نش بچاو زلیل قصد نش بچاو يا الله جنن جهنم سایا يا الله اچو مار سوان جسم چو کمزور يا الله سالو نه يا الله قبر نش نجنا سالو نه يا الله Я не сын, ты как
Sali Rasulullah.